السلام علیکم بھائی جان، اے بریڈر ݙیہدے پئے وے، سلور کلر دا بریڈر ہیوے جی، بکری سلور ہے جیڑھی بڑی ساݙی سیل ہو ڳئی ہے۔ اچھا جی۔ اسے دا بریڈر ہیوے۔ ماشاءاللہ۔ ٻہوں ہی اچھی بریڈ the ہیوے، ایندی ماں ویڈیو تے تہاکوں ݙکھیندا رہیاں، تھݨ چݙے والی بکری ہے۔ بالکل۔ ٻہوں ہی پراݨی بکری ہے۔ تے اے اوندا بریڈر ہیوے، بریڈ واسطے رکھیا ہوئے، اگر کوئی دوست گھنݨا چاہسی تاں ایندی ڈیمانڈ ہیوے 1 لاکھ تے 20 ہزار۔ 1 لاکھ 20 ہزار۔ تھوڑا موقع تے کمی پیشی ہوسی۔ پیار محبت تھی ویسی۔ اگر اتھائیں ٻیٹھے رہسن، منگویسن تاں وت کائنا تھیسی۔ ڳالھ ہے سدھی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہو ڳیا، ٹھیک۔ اے ٻہوں اچھی بریڈ دا ہیوے، اگر کہیں کوں پسند ہووے تاں مل ویسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بکری ݙیہدے پئے وے تساں، 2 ماہ اس کو فائنل ہو گئے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ فائنل۔ زبردست۔ دودھ ہے اس میں لیٹر صبح، لیٹر شام تے۔ ٹھیک ہو ڳیا، ٹھیک ہو ڳیا۔ ایندی ڈیمانڈ پہلے 2 لاکھ تے 20 ہزار کرینا، ایندی چوائی وی ݙیندا رہیا ہمی۔ اچھا۔ یوٹیوب تے اپلوڈ ہے پئی ویڈیو، ݙیکھ گھنو تساں۔ بالکل۔ 6 لیٹراں دی چوائی ہے ایندی۔ اچھا جی۔ تین بچے ایں ݙتے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگر کوئی دوست ہݨ گھنݨا چاہسی تاں ایندی ڈیمانڈ ہیوے 1 لاکھ تے 60 ہزار فائنل۔ 1 لاکھ 60 ہزار فائنل۔ 2 لاکھ 20 والی دا 1 لاکھ تے 60 ہزار۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آفراں نہ اتھاں، آفراں لا ݙے۔ کیا بات ہے، بس او اصل اے بکری ݙیہدے پئے وے۔ دوست لڳدا ہے نال جڑے رہسن تاں فائدہ تھیسی۔ اے بکری دوسرا بار ہݨ پریگننٹ ہے، بچے پیٹ اچ پاتی کھڑی وے۔ اچھا۔ بالکل ہی 15، 20 دن بعد اے بچے ݙے ݙیسی۔ ادھر ݙیکھ، حوانہ بݨا رہی ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر ݙیکھو جی، ماشاءاللہ جی۔ کیا بات ہے، ماشاءاللہ، لازمی پڑھا کرو دوستو۔ ضرور پڑھی کرو، تہاکوں ثواب بھی تھیسی، نالے نیکی ملسن، ایندے وچ کوئی حرج نہیں۔ بالکل، بالکل۔ اور کمنٹ جیڑھا ہے، کمنٹ تے کمنٹ بھی ضرور کریسو نال نال ویڈیو چ۔ کمنٹ اگر کریسن تاں اوندا کیا ملسی واسو؟ 20 ویڈیو ہوسن، ہر ویڈیو تے ہک کمنٹ ضرور لازمی کریسو تساں۔ اچھا، تاں اوندا کیا ملسی انہاں کوں اگر کمنٹ کریسن؟ او گفٹ ہے بھئی سفید رنگ دی، او چاوا ہے، گفٹ چاوا اور۔ اچھا، تھوں ݙکھیا سوچا جناب، ہاں، او کھڑی ہے۔ بالکل، لے گھنو دوستو۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے گفٹ ݙیسی اور 6000 روپیہ جناب اعلیٰ انعام ہے جیڑھا کہ او وی الگ ہوسی، او وی ملسی۔ اے 1.5 مہینے دی کراس تھئی کھڑی وے، بالکل ہی کلیئر ہے۔ کیا بات۔ تھئی کھڑی ہے، لیٹر، ادھا لیٹر صبح ہے، ادھا لیٹر شام تے، لیٹر ݙودھ دا ہے پیا۔ اچھا جی۔ ایندی ڈیمانڈ ہیوے 90 ہزار۔ 90 ہزار روپیہ۔ فائنل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردست، کمال ہو ڳیا جی۔ خوبصورت۔ اے بکری ݙیہدے پئے وے، 4 ماہ اس کو فائنل ہو گئے۔ اچھا جی۔ 4 ماہ فائنل۔ کیا بات ہے، کیا بات ہے، خوبصورت چیز ہے جی۔ ایندی ڈیمانڈ ہے 1 لاکھ تے 60 ہزار۔ 1 لاکھ 60 ہزار۔ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بالکل ہی بچے ݙے ݙیسی تہاکوں ایویں مہینے بعد۔ مہینے بعد۔ ہاں، مہینہ کڈھسی۔ اچھا جی۔ جی ہاں۔ صحیح، صحیح، زبردست۔ پیٹ ݙیکھو ایندا، ترے چار بچے ݙیسی۔ اچھا۔ ہاں، اے پچھلے وارے ترے ݙتے نے، ترے ݙیسی ایں پھیرے۔ ایں پھیرے مطلب ݙے ݙیسی۔ پیٹ چنڳا ایسی۔ ٹھیک ہو ڳیا۔ اے بکری ݙیہدے پئے وے، 1.5 ماہ اس کو ہو گئے، کراس ہوئی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ لیٹر صبح ہے ݙودھ دا، لیٹر شام تے۔ واہ جی واہ۔ 2 لیٹر دی چوائی ہے پئی ایندی۔ ماشاءاللہ۔ اے نال ہی تے اے پٹھ ہے پئی۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ اے تہاکوں مل ویسی 1 لاکھ تے 10 ہزار دی۔ 1 لاکھ 10 ہزار۔ اے پٹھ ہی نال ہے۔ اچھا، پٹھ ہی نال۔ اور موقع تے کمی پیشی یا کال تے اگر کوئی نہ، کوئی نہ تھیسی۔ فائنل، فائنل ڈیمانڈ ہے۔ فائنل ڈیمانڈ ہے۔ ٹھیک، ٹھیک۔ اے ݙیہدے پئے وے، 80 ہزار ایندی ڈیمانڈ ہیوے۔ ٹھیک ہو ڳیا۔ ٻہوں اچھی بریڈ دی ہیوے، ٻہوں زبردست ایندی ماں ہے، تھݨ چݙے والی بکری ہے۔ ٹھیک ہے۔ ٻہوں حوانہ ہا اس دا۔ اے 80 ہزار روپیہ۔ اگر کہیں دوست کوں چاہیدی ہووے تاں رابطہ ضرور کریسن، سکرین تے نمبر شو تھیندے پئن۔ ٹھیک ہے جی، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد، ساݙے نال رہسو۔